جو بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ یا رسول اللہ، متاں کہیں صورت وچ مل پوویں، سئیاں مل پوویں۔ ایہو خیال جو آئے ودے پھردے ہیں، کدی اوں در تے، کدی ایں در تے، در در کھڑکائے ودے پھردے ہیں۔ تے کہیں خیر چا پئی کشکول دے وچ، کشکول دے وچ کہیں جھڑک آلائے ودے پھردے ہیں، دل نور پنݨے کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنائے ودے پھردے ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ بھائی میرا ناں جیویں موج ہوئے تاں میں موج اچ ہی پڑھݨے نا۔ تساں بھاویں الاوو تے بھاویں نہ الاوو۔ اے مسجد گواہ ہے نا، در و دیوار، ذرات، حجر و شجر، سب کجھ گواہ ہے۔ خدا رسول تاں ڄاݨدن نا۔ بچے جیڑھے ٻیٹھے ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ ہاں ول کیوں نہ آکھو جو بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ ہاں، زبان حلق دے اندر جان اٹکی ہوئی ہووے، زبان دے اُتے سکتے طاری ہووے، سامݨے چہرہ سراج منیر ہووے، زبان تے کلمہ طیبہ دی تقریر ہووے، اس توں سوہݨی موت ٻئی کیڑھی تھی سڳدی ہے؟ اڄݨ وی نہیں آہدا سبحان اللہ۔ جو بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ سئیاں سئیں تھیویں ساݙا محشر وچ، کہیں بھال سنبھال فقیریں دی، نہ ڳنڈھ کھولیں ساݙے عیبیں دی، رکھیں لڄ لڄپال فقیریں دی۔ یا رسول اللہ، تیکوں تیݙی آل دا واسطہ ہے، ݙیویں مشکل ٹال فقیریں دی، ایہو آکھی ارشد میرے ہن بݨ پوسی ڳالھ فقیریں دی۔ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں، سوہݨا منہ ݙکھلا۔ انہاں دی قسمت جیڑھے موج کوں نہیں سݨدے۔ ہاں، جیڑھے آئے نہیں حالاں تک، تساں تاں سݨدے ٻیٹھے نا، ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ عین عشق شراب دی چڑھی مستی، تنم فرسودہ جاں پارہ، جے ہجراں یار۔ بھائی، مینوں سمجھ ہے، مینوں پتہ ہے تساں نہیں سمجھدے اس ڳالھ کوں، لیکن میرا ذوق آندا پئے، سمجھݨ والے ٻیٹھے نا وچ کجھ۔ تنم فرسودہ جاں پارہ، جے ہجراں یا رسول اللہ، دلم پژمردہ آوارہ، عصیاں یا رسول اللہ، جے کردہ خویش حیرانم، سیاہ شد روز عصیانم، پشیمانم، پشیمانم، پشیمان یا رسول اللہ۔ ݙٹھے کٹھ ہا خواب وچ سوہݨیاں دا، تیݙا بھالا ہا، تیݙا پچھدا ہا، پنجے کپڑے ڳل وچ لیراں ہن، پوہ پالا ہا، تیݙا پچھدا ہا۔ اوندے جسم توں بھا دے شعلے ہن، رنگ کالا ہا، تیݙا پچھدا ہا۔ جݙاں پوہ پہنچے عامر آکھ ݙیویں، ہک ڳالھا تیرا پچھدا۔ اور کیا آہدا کھڑا؟ بی بی زہرا دا بابا ساݙی مدد کوں آویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ یا رسول اللہ، ہوسی بعد جنازے، ساݙا ݙیرہ قبر وچ، صدقے جوڑی علی دے، پاویں پھیرا قبر وچ۔ جیڑھے نوجوان سمجھدار ٻیٹھو، تساں ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ اللہ اس کا کام۔ تساں الیسو تاں الیسن نا۔ اڄ جیڑھی تلقین تربیت نہیں دی کریسو، کل کوئی نہیں ہوئے کرنی۔ ہتھ لہرا کے ٻولو سبحان اللہ۔ صدقے جوڑی علی دے، صدقے جوڑی علی دے، صدقے جوڑی علی دے۔ پاویں پھیرا قبر وچ، سارے بار اندھارے ساݙے سر توں ہٹاویں، ویلے وقت مرݨ دے سئیاں منہ ݙکھلاویں۔ سوہݨا منہ، عین عشق شراب دی چڑھی مستی، کھیݙاں بھلدیاں بھلدیاں بھل ڳئیاں۔ سرمہ پایا سی یار نوں ویکھݨ لئی، ہنجوں ݙلدیاں ݙلدیاں ݙل ڳئیاں۔ تے مہندی لوئی سی عطر پھلیں والی، زلفاں کھلدیاں کھلدیاں کھل ڳئیاں۔ علی حیدر یار نہ لنگھ آیا، ہݙیاں رلدیاں رلدیاں رل ڳئیاں۔ وے ہݙیاں رلدیاں رلدیاں رل ڳئیاں۔ ماہیا ماݨ عمل تے مٹھا مدنی پیارا، تہاݙی ذات دا ساکوں ہے صرف سہارا۔ جنہاں کوں سہارے نے بھئی سرکار دے، او ٻولو سبحان اللہ۔ تہاݙی ذات دا ساکوں، تہاݙی ذات دا ساکوں ہے صرف سہارا۔ ویندے ساہ نہ ستاوے، سوہݨا آن چھڑاویں۔ بھائی جان، بہت ہی خوبصورت شعر میرے کو یاد آ گیا۔ چلو ایک شعر اضافہ کر چھوڑنے کلام دے اندر۔ ٻیٹھے ہو تو ول ٻول چھوڑو سبحان اللہ۔ اور توجہ نال سماعت فرمیسو۔ ہاں، کجھ درد تھاݨی نکل ویندن، تے نسے وس کولوں ودے تھئیں تھیندے۔ توں سئیں ہوندے نیوے سئیں تھیندا، نہ پیکا پتݨا سئیں تھیندے۔ یا رسول اللہ، تہاݙا قاصد پٹھے، تہاݙیاں منتاں چا ویندوں ہر ہک دے قرضئیں تھیندے۔ جو لتارک حال حشر ݙیسوں، نسے ݙیوݨ دار ہی تھئیں تھیندے۔ سکدی مر نہ ونڄاں میں، ملت لیسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ۔ اے میرا اپݨا ذوق آ ڳیا بھائی۔ چلو اس کلام دے ایک شعر سماعت کیجیے نا۔ ہاں، سکدی مر نہ ونڄاں میں، ملت لیسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ۔ اکھیں رت دیاں روسن، جیڑھا درد ݙتو ہی، ایویں رو رو کے مرسن، جنہاں کرم کیتو ہی۔ روندیاں اکھیاں کوں سئیں ول رہیسو یا کوئی نہ۔ قاری صاحب کوں کل کوئی اے نہ آکھے نا، مولوی صاحب آئے تو پڑھیا نہیں نا، میرے بھائی ہوݨی کوں آکھے۔ انہاں دی قسمت، تساں سݨدے ٻیٹھے ہو نا، ٹھر کے آکھو سبحان اللہ۔ دل ٹھردا تے ٻولدے سبحان اللہ۔ سکدیاں اکھیاں کوں سئیں ول رہیسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ۔ مشتاق صفدر صاحب دی دھاڑ نکتی ہے، انہیں اپݨے انداز وچ فریاد کیتی ہے۔ انہیں کیا آکھے؟ ساکوں اپݨے کول سݙا سئیاں، تیݙے شہر دی خاک دے سݨ گھنسوں۔ تیݙے ناں دے نال عقیدت ہے، تیݙا نعتاں پڑھ پڑھ چݨ گھنسوں۔ ول کیا کریسوں کہ کچھ گودڑی ہتھ وچ کوسے چا، تیݙے شہر دیاں ڳلیاں گھم گھنسوں۔ چلو ملدے سبقت کہیں ویلے، تیݙا روضہ پاک تاں چم گھنسوں۔ ہویا کوثر سوالی، عرض سݨسو یا کوئی نہ، ساݙے در اپݨے دا ایکوں ڳݨسو یا کوئی نہ، توں توں کر کے ٻلویسو یا کوئی نہ۔ ہویا کوثر سوالی، عرض سݨسو یا کوئی نہ، ساݙے در اپݨے دا ایکوں ڳݨسو یا کوئی نہ، توں توں کر کے ٻلویسو یا کوئی نہ، کرو وعدہ ولا سݙویسو یا کوئی نہ۔ لجپال دے شہر دے کہیں کونے کہ بندہ نوکر مال دا ہووے، کرے خدمت عمر گزار ݙیوے، کوئی حرص نہ وال دا ہووے، تے ݙیکھے شام سویرے سمدے روزے کوں، ٻدھ اتنا نال دا ہووے، رڄ ظفر مہینے چ نہیں تھیندا، کوئی ویزا سال دا ہووے، کوئی ویزا سال دا ہووے۔ او یاد آسن ماہی رنگین منارے، کتھوں لبھیسن نظراں تیݙے نوری نظارے، او کتھوں لبھیسن نظراں تیݙے نوری نظارے، ماجھا پاک دی ڄالی چمویسو یا کوئی نہ۔ آفاقہا گردیده‌ام، مہر بتاں ورزیده‌ام، بسیار خوباں دیده‌ام، لیکن تو چیز دیگری۔ کل مرسل رب دے سوہݨے ہن۔